наомада аст. Потом завели нас в одну комнату, там пришел парень, одетый, парень или девушка, одетая в мужскую форму. Я посмотрела, я работаю уже сколько лет акушер-гинекологом в районе и всех знаю. И тем более знаю ее маму, которая рожала 7 девочек подряд, и мы знаем ее прекрасно. И вот она, эта девочка была такая, вы знаете, что испуганный взгляд какой-то, неадекватный, без критики. Потому что мы что говорили, она даже не соображала, что мы говорим, и все, она только твердила, что я мальчик, что я могу сейчас замуж выйти, и это жениться, и будут у меня дети. Но потом мы обманным путем говорим, мы сейчас тебя посмотрим, но никому не будем говорить, что ты девушка или парень, мы никому не скажем, давай посмотрим. Мы остались уролог и я, и главврач, и замглавврач по поликлинической части, мы пошли, посмотрели. Я погладила ее, никакой нету оволосения по мужскому типу нету, ничего. Потом посмотрела груди, нормальные женские груди, и еще посмотрела, у нее там кордона была прилеплена, так сильно туго завязана. Ну, конечно, я говорю, это 100% девушка. танҳо пас аз муайян ва собит шудани он ки ин овоза дуруғи маҳз буда ба ҳеҷ ваҷҳ ҳақиқат дошта наметавонад, Каримова Алифмо маҷбур мешавад ки ба гуноҳи худ иқрор шуда аз ин даъвояш баргардад ва сабаби даст задан ба ин кору мушавваш кардани афкори баъзе аз сокинонро дар он шарҳ медиҳад ки мехостааст мисли писарон озодона кор кунад. фикр вақте ки дар хуна тоқа монда, тоқа ҳеҷ вақт хона набуд. بعد تو خودم گفتم به فیا برام تکریم چه بشه. بعد یه روز اوچم گفتم که خیلی اوچم امتحانش دیم گفتم. چه؟ گفتم خیلی بچه‌ش نه گفتم. بعد اوچم حیرون بود. گفت هیچ خش دیگه. بعد گفت چیه؟ بعد اپام سنی اوچ اتام گفت که خیلی امتحانش است. ای اتام خیلی باور کرد بعد گفت که چیه؟ دوشنبه امی وقتی چه اشکام کرم را. بعد دوشنبه رفتم. تا اوزی دیده و اوزی گفت که تازه آدم بعد خونه آمده کاشم خونه آمده بعد خونه یاتم که ناماد مونو گفت اگه بعد گفت ناماد مونو بعد چی اومده اول رایان اومده سر پاس کردم بعد در دون رایان رفتم در اونجا خیلی یاتم که خیلی امتحانش تفاوت باشهاش گفته بعد من دیگه نکردم چی بودن نمیدونم شو ما تقدیر سلام گاهانه چیکار تاکسام سیستم دادم نمیدونم میشه که کی بود نبود ایش نمیدونم بعد میشه خونه آمده خونه گاش اومده گفت یا نور دیگه میونه گفت بعد ایت چی خبرش دادن همه جمهوریت خبرش کی امتحانیه بعد خونه آمدن خیلی دیگه از ما خیلی مثلا زیارت اومدن اسمش بعد چی اومد ولی اومدن پرسیدن که چی خیلی نشد دایا گفت بعد بود دکتر اومدن یکم روز اومدن نشون ندادم یکم روز داد گفتم که نه نشون نمیدم گفتم بعد پگاهش با اومدن بعد این بیمارستان آوردن خرابولا آوردن دیدم کاردون ایکو حالا در پیشم ساخت کردم چو ایکو هم چو در پیش بام باست اگه فهمم که مارچ دیگه бояд гуфт Каримова Алифмо даъвои худро дар бораи писар шудан чунон боваринок ва қотиона баён мекард ки ҳатто падараш Каримов Мирзомурод бе ягон шубҳа ба ин даъвои дур аз илму дину мантиқ бовар карда ба духтари 19-солааш либоси писарона мепӯшонад ва бо ифтихор дар пайи он мешавад ки маъракаи ороста номи Алифморо бо интихоби худаш ба номи Абубакр иваз намояд. خوب خواستیم خوشحالش اومد گفت که همینطوری مقصد دخترم تریش دست شکم بهش گفت کرم میروه همینطوری مقصد چکلیشه بگم همون گفتگی خشه بگم یا که کاری کردگی خود ما بگم اول در خونه بودیم گفت که من نماز خوندم خودی چی نماز خوند اما کی بود امیکو کی بود اما وقت نخوندم همین حادثه کی شد این حادثه شب میگن لیلة القدر شد بعد میگن دعا کردم و خواستم که چی کنم یا تگو که بیرون برو بودم میگن بلو یا روشانی هم تا اومد
پیشم گفتم که پروردگار منو با شک خلاصه همینطوری یک خونه را کار میکردم. فرود کرد اومد گفت که این دختر میمره، گفت دختر بار گفت. سحر دوشنبه رفتم خرابولو در اومدم. در خرابولو برای همین کرمشکم رفتم. گفتم همین را ببینم که چه خیره که گفتن که در فلان اونجای کرمگیری اونجا های گفت. بعد پیش دروازه اومدم و که اتا به ما برام گفت خدمت نشون دادم تلویزیون را گفت. بعد درومان تلویزیون خطی درومانم گفت که دکتر گفت که پس پرده داشته باشی. بعد من پس پرده داشتم. درومان برمادانی شد. گفتم که دکتر حق شبیتیم پول شبیتیم چند سوم شد از تلویزیونش. گفت اتا رفتیم مقصد پول نمیگیره. گفت هم تری در نظرم گوشم کنده وزن تری هم تریش نمیدم. بعد قربی دروازه اومدم و که اتا میگه که تو بچه‌ای کجا اومده تلویزیون نشون میدی؟ دیگه من خودم روزی خدمت کنم که اینجا ایتاریم گفت که خیلی من شاید قدر خوب دیدم و همیتاری و ایتاریم گفت دیگه دوال که دست پون تمام دیگه بیجون شد دیگه هیچ چیز من دیگه نفهمیدم. اومدم بازار سرش پس کردم بردم لغ پری بچگی پوشاندم و رسیدم خونه بردم. من نمیدونستم که مقصد بچه دختره من در کلام پول بودم که یک بچه های. حتی پدر شما گفت که میره پیچاسکای پسرانش کردم که خدا دو دست پسر در وقت پسر شدیم. گفت خدا دو دست ما که خدمتش بود کم چی کرد؟ سوم شد گرفتم بردم ششتگی بودیم اومدن خد پدرش از طرفی برو اومدن ایسونی بچه اومدن توخی درو بعدم اونجا گپ بود که هم تایی کورد و پرسیدم نمیسو گفتیم چی گپه؟ بی پدرش گشت گفت که همی دخترچه بود وقت علیفمون داشته است میشه به قدردم خودم کسلی مقصد بیمار بودم چقدر زوران اولا قدر ضعیف عملایم پروردگار گریست است که من بچه شدگی مقصد بودی خدای شدگی اونجا بده گفت که من زندگی توخی میگیرم میسوله با یک تایی بسرخ کرد یک تایی خیلی نداشتم خدا بسی نه ایمون اگر فایده گفتم گفته بود گرفته دیگه سوم شد خدا بسی من دیگه خود ترس میلیون نشدم خیلی بخوام یک توخی باشه بخوام در قواقع دادم خدا. متاسفانه تا زمان تحقیق این آوازه الکی بعضی آدمان زودباور و سوس اراده به این گویا معجزه اعتقاد بسته به زیارت الفما می آمدند و به او هدیه و بخشش ها تقدیم می کردند. دیگه باید بیسون در دستی دختر دادم این باید بیسون دادم در دستی اتایم دختر دادم خیلی حالی یورا دینی کو خیلی حاجه دیگه با سخن گفتن مقصد یونی ما دیگه مردم اومدن که مثلا ببینیم گفتیم خیلی ممکن نیست همین کار اساس نداره همین بیسته که مثلا گفتن که ای ولایت همون مثلا میان اکسپرتیزش میکنن گفتم اساس نداره اساس نو کشید بعد مردم ببینش اگر در کار باشن بعد مردم هم دم بیرون شد مردم جواب دادن که مردم نموندن که پیش برون. آوازه پسر شدن یک دختر در ناحیه 5 که سراسیمه‌وار از سوی هنگامه جویان نام معجزه آخرالزمان را گرفت از دست به دست و از تلفن به تلفن گذشته یک ایده آدمان را به حیرت ایده دیگر را به توبه و ندامت و گروه سوم را به باور کردن این دروغ واداشت در حالی که این آوازه از نظر متخصصان علوم اسلامی هیچ گونه اساس دینی داشته نمیتواند. دین ما علما باید از روی علم باید ما بدونیم که این چیزا چه مقدار واقعیت داره. این در تاریخ اسلام یگان جا شدگی نیست. همین خداوند متعال میداند شخصیتی رو که اون زنه همون رسالتی زنانه را انجام میده زنش میآفرد. مرد رسالتی مردی را انجام داده میتونه مردش میآفرد. این در تقدیر همین خلافت اصلا اون دختر بعدی که مشخص شد شاید اون مقصد نهایی داشته است. شاید پول جمع میکرده است. پدر و مادر علم شما چی گفتن؟ صحبت کردیم که آیا شما دیدید؟ گفتن نه ندیدیم. پس اون چه میگه خودش گفت. اینم مسئولیت پدر و مادر است که قبلا این دختره که باید که همون رفتار زنان لباس دخترانه قطعی مشغولش میکردن. همون شاید یگان حواسش آمد شاید که پول جمع کردنی باشد. همین مقصد و بعد کثیر و اون کثیر و همین یگان واقعیت ندارن. همین یگان جو خبر نمیدن مشخصش کنن که این دنیا آوازه میشه. خود الفما به خاطر فاش نشدن دعوای دروغینش از همان روزهای اول حتی به اعضای عائله هم
имкони таҳқиқи ин хабарро намедод. амира хона қапидан оила меё духтаро қапидан аз зури тофтасуй кардааст ки ман умра гуфтагия ки нишон наде ягон тара. таърих ҳодисаҳои зиёдеро ёд дорад ки баъзеи онҳо мӯъҷизасон ва гоҳо боварнакарданианд, аммо аз як ҷинс ба ҷинси дигар табдил ёфтани инсонро ҳеҷ одами солимфикре қабул карда наметавонад. аммо ба гуфтаи равоншиносон гоҳе мешавад ки инсон дар натиҷаи зиёд фурӯ рафтан ба ягон орзу ё андеша дучори васвасаи фикрӣ шуда эҳсосоташ бар ақлаш ғалаба мекунад ва ӯ ҳамон чизеро мебинад ва мегӯяд ки орзуяшро дорад. وقتی که ما همصحبت شدیم حکایت هایی که وای کرد که حقیقتا شب برمادگی و همین روشنی دیدگی و موسیقی دیدگی از جهت مدیسین اینو یک گلوسیناسیا ایلوزیا میشوره میگن ده از حسابی مدیسینا. وقتی که همصحبت شدیم همون آدم همین گپ میزنه اما گپی پرای خشرو داره یگون ایزوکشی یگون شرم حیا یگون احساسی اینطوری بیرون نداره. همه خیلی میگن که همه آدم در همه ایده خودش مستحکمه. گفتیمش که با دکتر خیلی نخواست دیدن ترا صورت گرفتن در جنس که دکتر دیدن ترا چرا که نخواست میگه که من بسرم میگه که وقتی که من مردکو میبینم دکتر میشم و وقتی که دکتر رو ببینم بچه میشم. اینک الفما دوباره الفما شده است و لباس دخترانه به بر کرده است. او برخلاف روزهای قبل آرام و کمگپ شده مدام به یک نقطه دیده می‌دوزد و دور و دراز به اندیشه فرو می‌رود. در کوچه‌های جماعتی به نام کبود سیف‌الدین ناحیه 5 همان صحبت از الفما است، ولی اکنون نه از معجزه آخرالزمان و نه از پسر شدن الفما، بلکه از دروغ بزرگ او که همگی در 3 روز چندین انسان ضعیف را به کوچه سربسته گمراهی برد. مادر الفما که به مانند پدرش ناچار به این حادثه ناممکن باور کرده بود و از خرسندی می‌بالید، اکنون از طعنه و گپ مردم به کوچه برآمدن نمی‌تواند و حتی یارای صحبت کردن با ما را ندارد. همین طریق افسانه پسر شدن الفما برای همیشه پایان یافت، ولی از خود 2 ملاحظه بر جای گذاشت. ملاحظه یکم این که انسان اگر تمام امکانات خود را به کار بندد و تلاش خستگی ناپذیر نماید، میتواند به بلندترین آرزوهایش نیز رسد و برای این هیچ نیاز به عوض کردن جنس و فریب مردم ندارد. تاریخ زنانی را زیاد دیده است که خیلی بیشتر از مردان موفق شدند و کارهای بزرگی به انجام رسانیدند. ملاحظه دوم این که متاسفانه هنوز هم خرافات و باورهای سست و غلط و بی‌بنیاد با نام دین در افکار بعضی از هموطنان ما ریشه دارند و باعث میشوند که به این گونه آوازها باور کنند. این یک بار دیگر همه ما را وادار میسازد که بر ضد خرافات و تعصب مبارزه برده جامعه را به سوی آینده روشن که بر علم و منطق اساس یافته است پیش بریم. و نهایت آنهایی که الفمای گویا جنس عوض شده را زیارت نموده این آوازه بر دروغ را به گوشه و کنار جمهوری بردند، اکنون در نزد اطرافیان و خویش و اقربا از الفما دیده شرمنده ترند، زیرا در حدیث آمده است که پهن کننده دروغ از دروغگو گناهکارتر است.